السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ طبیعت سبھی ٹھیک ہے؟ میں ہاں محمد ادنان تو ساڈے تے میرا یوٹیوب چینل تے فیس بک پیج ملک ادنان مولانا تے اج دی مزیدار ویڈیو کرن لگا ہوں شروع۔ جی ساڈی ویڈیو اچھی لگے چینل کو سبسکرائب اور لائک شیئر کمنٹ لازمی کرے۔ سویر دا ٹائم ہے تے تیاری کرتے ناشتہ کرتے وین پے دکان تے وہاں تک ماحول لکھے نے تے فی الحال اتھوں دا ماحول دیکھ لو تے سورج نکلا کھڑا ہے، بڑی وی آئی پی دھوپ نکلی کھڑی ہے، چس آتی پی چسا چاونی تو میری ویڈیو نال نہ رسو تے تک ماحول لکھے نا پیا دیکھو یہ سارے ڈنگر کھڑے تے یہ سامنے سورج نکلا کھڑا ہے، نظر آنا پیا یہ سامنے سورج نکلا کھڑا ہے تے باقی تو ماحول تو آپ دیکھ سکتے وے۔ یہ جڑا شیڈ لگا پیا یہ شیڈ ہے خربوزہ ہے، پتہ نہیں وہ ہے تے کتا ہی آتا پیا، دیکھو یہ چھٹا آتا کتا بھی تے باقی میں پہ دیکھو بوٹ شوٹ پا تیاری شیاری فل ریڈی ہے ایسا میں پہ دکان تے دانے چاونے دانے پوانے تے بیج ڈے سارے کام کرنے وہ کرتے تے وال یہ کھڑے تو میں پول تے پول دا ماحول تو آپ چیک کر سکتے تے دیکھو کتنا وی آئی پی ماحول ہے۔ آئے ہائے آیا وہاں میں آخیا چلو ان دی ویڈیو بڑھائی جلو تے پول دیکھو یہ موٹر سائیکل شیر لکھا کھڑا ہے، شیر پڑھو، فاصلہ رکھنا ورنہ پیار ہو جائے گا، تلو لکھا ہوا ہے، تے کو دیکھنا ساری مجبوری ہے، شیر دیکھو وی آئی پی بڑا ہے لکھا ہوا ہے۔ ہوں پہنچے اساں دکان تے دیکھو سارے دوست سارے لگے بیٹھے، کیا حال ہے؟ صحیح، السلام علیکم، ٹھیک ہو؟ ٹھیک بھائی سناؤ کو نوی تازی؟ ٹھیک ہے کی میں کام شام صحیح ہے؟ ٹھیک ہے کام شام اچھا جی تو سنا صحیح ٹھیک ہے صحیح کیا حال ہے؟ ٹھیک ہو؟ راضی بازی کیا ہوتا بھی ہے؟ کام ہو رہا اچھا کیڑا کام؟ چھانٹی مرے دے کیا شکوں؟ خرچے اچھا خرچے کو صحیح صحیح تو سا موبائل لگے بیٹھے تھے؟ جی ہاں صحیح موبائل تو لگے بیٹھے اچھا چل جی یہ ہونا سمے پہ دوائی گن مطلب کم چیز پہ سناؤ صحیح بس تو سنا نوی تازی سے ٹھیک ہے ٹھیک یار منہ تو درد نہیں ہوتا پیا بھائی جن سے آرام آسی اور میں تو پہلے دے دیں ڈاکٹر کو فرنٹ کیمرہ لا رہے نا فرنٹ کیمرہ صحیح کیا نہیں جا رہی ہے، صحیح ہے بیک کیمرہ صحیح ہے فرنٹ جا آپ نظر آ بدھ والے روڈ تے وی آئی پی روڈ بنا پی میں سیدھا تھا تو بس رپی وینے تے اتنی سپیڈ سوچ نہیں سکتے موٹر سائیکل فل سپیڈ وینے پہ دھوڑ پٹی وینے پیچھوں آئے ہائے مزے آتے پین دسایا مزے آتے پین یا کوئی نہ اصل اس شہر پہنچے ہیں بدھو شہر نال ایک دوست ہوتا ہے نال دوست ہوتا ہے میں پہ حالی بدھو شہر کہڑی شہر سے پتہ ہے؟ ہاں یہ لنڈر لگا ہوا اتنے دیکھو آیا کیا ہی چسیں کیا ہی جتیاں واہ واہ یہ مہنر نال اصل پہنچے ہیں سڑک لنڈا بازار آیا بچ میں پہ حالی ڈاکٹر دے یہ پہنچے ہیں جتنے ڈاکٹر دا ہو گئے میڈیکل سٹور اتنے پہنچے بھائی وہ بندے باقی تو رشکے والے کام چیک کرو، باقی چھوڑو تو دنیا کو چھوڑو، رشکے والا ایک موٹر سائیکل ایک ہاتھ موٹر سائیکل چلے گئے دوجے ہاتھ پیچھے لکڑ پتی بیٹھے آیا یہ مطلب مطلب ہند نال آئی یہ کہہ پی وہ بہ گیا بس کیا اٹھی کیا آرام آ یہ کھول ہے اندر اچھا ٹھیک ٹھیک ہے اچھا اسندوال کیا نا سنا میں آ گئی کوئی ٹیکا لاول سب تو ڈرنا پوے نا اچھا روزانہ دے اچھا اچھا
और जान छोड़ वैसी कितने का एक टीका है? ओए होए चलो कोई नहीं गुजारा करे सुआल दोबारा टीका क्यों लगे? बड़ा दर्द चाचा दर्द आने टीके दिखाया टीके खान 15-20 बैल लगी ओए होए होए बड़ा नुकसान थी अभी थे रेड मैंने रेवान की ओए इतने के लंडा लगा खड़ा है देखो बूट जोकर देखा सवानिया दे बड़े VIP बाकी दो लंडा लगा खड़ा है लैंसा कपड़ा शपड़े दा जनाना मर्दाना बाकी तो छोड़ बस बूट चेक कर सेल लगी पई 450 350 VIP बूट दवाई घंटे आने वाला पीछे में रहे मोड़ा मजेदा बड़े दर्द है बड़ा दर्द है भाग डाल करना सही है यार ही मोबाइल सही है देखिए अभी मोटर कोई लाई ना हो जाए कोई गारंटी ठीक है चलो जरा आधार दूसरा टिके बैल वेचन तो वाल के पड़ती मेरा वो कुछ बनने बड़ा दर्द है मगरब का टाइम हो चुका है तो सामने उत्थे देखो लाल लाल रोशनी है पई तो वह पिया दुकान ते वाशरूम होने गया मी पहुँचे हैं घर तो काफ़ी टाइम थी खड़ा है 6:39 थी गए ठीक है काफ़ी बड़ा टाइम थी खड़ा तो थैंक यू करें आज दी वीडियो एंड तो जी साड़ी वीडियो अच्छी लगी चैनल को सब्सक्राइब और लाइक शेयर कमेंट लाजमी करे सो तो रात का टाइम है वीडियो जिमें आवे तो एक्सेप्ट करे तो बाकी लव यू थी गया अल्लाह मिलसूँ नवी वीडियो तब तक के लिए अल्लाह हाफिज़।